اسلام عليڪم ناظرين آواز نيوز سان گڏ آئون آهيان سنجها سيد هلنداسين هيڊلائنز طرف. وزيراعظم عمران خان جي صدارت هيٺ ڪورونا بابت قومي رابطا ڪميٽي جو اجلاس، اجلاس ۾ وفاقي وزير، چئني صوبن جا وڏا وزير ۽ چيف سيڪريٽريز شريڪ، ڪورونا وائرس جي 10% کان وڌيڪ شرح وارن شهرن ۾ مڪمل لاڪ ڊائون لڳائڻ جو امڪان. راولپنڊي جي احتساب عدالت اڳوڻي وزيراعظم نواز شريف جي ملڪيت نيلام ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو، عدالت توشه خانه ريفرنس ۾ اشتهاري ٿيڻ تي نواز شريف جي ملڪيت نيلام ڪرڻ جو حڪم ڏنو. قومي اسيمبلي جي اجلاس ۾ فرانسيسي سفير جي ملڪ بدري واري معاملي تي بحث نه ٿي سگهيو، اجلاس ۾ ڳالهائڻ جي اجازت نه ڏيڻ تي اپوزيشن جو احتجاج، ايوان ۾ گوڙ، اپوزيشن ميمبر احتجاج ڪندي اسپيڪر جي ڊائس آڏو پهچي ويا، نعريبازي گوڙ سبب ڊپٽي اسپيڪر اجلاس اڻڄاڻايل مدي تائين ملتوي ڪري ڇڏيو. لاهور هاء ڪورٽ پاران مني لانڊرنگ ڪيس مان ضمانت منظور ٿيڻ کانپوء قومي اسيمبلي ۾ اپوزيشن ليڊر شهباز شريف جي آزادي جو پروانو جاري، جيل اختيارين کي آرڊر ملڻ کانپوء شهباز شريف کي آزاد ڪيو ويو. سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه جي صدارت هيٺ ڪورونا ٽاسڪ فورس جو اجلاس، وڏي وزير کي آگاهي ڏني وئي ته ڪراچي ۾ ڪورونا جي هاڪاري ڪيسز جي شرح 8.9% ۽ حيدرآباد ۾ ڪورونا ڪيسز جي شرح 16.64% آهي. وڏي وزير ڪراچي ۽ حيدرآباد ۾ ڪورونا ڪيسز وڌڻ تي ڳڻتي ظاهر ڪندي چيو ته جيستائين ماڻهو پاڻ احتياط نه ڪندا ڪيس وڌندا رهندا. ملڪ ۾ ڪورونا وائرس جا ماڻهن مٿان حملا جاري، ڪورونا وائرس وڌيڪ 144 مريضن جون حياتيون ڳڙڪائي ويو، فوتين جو انگ وڌي 16,842 تائين پهتو. اين سي او سي موجب گذريل 24 ڪلاڪن دوران 5870 نوان ڪيس رپورٽ، 4652 مريضن جي حالت ڳڻتي جوڳي. سکر جي واپاري جي درخواست تي ڪورونا ايس او پيز تحت ڪاروبار بند ڪرڻ واري نوٽيفڪيشن ۾ ڦيرڦار، گهرو کاتي جو چوڻ آهي ته سکر ۾ هاڻي جمعو ۽ ڇنڇر تي ڪاروبار بند رهندو، آچر ڏينهن ڪاروباري مرڪز کليل رهندا.